برو، برو دیگه، برو. سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا۔ اب تک بچھا ہوا ہے مصلیٰ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا۔ کیا لطف آ رہا ہے انہیں۔ 115 بس است؟ بس است، آن. بس منی شی که است 5863 نفر است. خب، ماشاءالله. دیگه حالی بری امزو لگیای بخیر، چای مای شی ره برابر کنی، دیگه چاول بری شی برابر کنی، بریانی. چند دیگ بریانی؟ چار دیگ. بس دو دیگ یک مادر گفته ما میرم، باز پیکینگ والا یک دیگه گفته مو میری. مو از تمامی از گینا بسیار زیاد تشکری از گینا را ادا منی. خدای گینا را اجر شی ره دیگه د امام حسین علیه السلام پیش خدا میلی. بسم الله الرحمن الرحیم. السلام علیکم ویورز و قومای گل، خوبین؟ بخیرین؟ جان شما خوب است؟ دیگه جورین، خیریتین؟ امیدم در هر کجا دنیا باشین خوش، خوشحال و صحتمند باشین. قومای گل، ما شما را در یوتیوب چینل خود تمام شما را خوش آمدید مگم و کد یک نیو ولاگ در خدمت شما دوستا حاضرم. فی الحال هستم دوستای گل در مکعب بابل کربلا هستم. دیگه سر صبح 11 بجه سر صبح دیگه تقریبا کانوایی از طرف تفتان سون طرف کویته روانه شده بودک. دیگه آلی هم تقریبا دیگه کار شروع است. چاول تیار مونه و دال تیار مونه. بس دو دیگ از یک بنده خدا است، اونا آرڈر کده بودک. بس یک چند پارسل از طرف چند خانه هم آیا برای خاص برای زائرین. دوستای گل، ما شما را کدی کربلای عباس ملاون، باقی ڈیٹیل شما را کربلای عباس موگا. یعنی کربلای عباس است. سلام کربلای عباس. سلام علیکم. خوبی؟ بخیر، جان جوره؟ چیز کار موکدین؟ یار برار جان، امی دال پخته کده. خو، خو. آلی واری چاولای دیگه. صحیح، صحیح. یک چار دیگ چاول 100 کیلو یه. خو، ماشاءالله. آن 25، 25 کیلو امو پخته منی درم. آن. دیگه گفته که 115 دنه. 115 بس است؟ بس است، آن. بس منی شی که است 5863 نفر است. خو، ماشاءالله. دیگه حالی بری امزو لگیای بخیر، چای مای شی ره برابر کنی، دیگه چاول بری شی برابر کنی، بریانی. چند دیگ بریانی؟ چار دیگ. بس دو دیگ یک مادر گفته ما میرم، باز پیکینگ والا یک دیگه گفته مو میری. مو از تمامی از گینا بسیار زیاد تشکری از گینا را ادا منی. خدای گینا را اجر شی ره دیگه د امام حسین علیه السلام پیش خدا میلی. بری از مو بسیار هلپ مننی گینا. چای میرن، بوره میرن، روغن میرن، دیگه دیگ میرن، امیتر خودون مو پخته منی. دیگه از تمام از گینا را مون که خدا قبول کنه، حاجتای شی روا کنه، هر چی که حاجت داره، مریضیای شی شفای کامل و عاجل عنایت کنه. خدا شمو ره جور نگاه کنه آقای ذاکر. ولا شما منجی بسیار کد از مو هلپ کنین، خانه شما آباد. یک جهان تشکر. بسیار مهربانی شما برار. قومای گلین، دیگه درو تیاری است، آلو و پیاز تقریبا تیار است. خدا اجر شی بده کربلایی. ماشاءالله، اینی آقای احمد شاه است. آقای احمد شاه، سلام علیکم، چی کار کده رهی؟ خوبی؟ بخیری؟ جان جوره؟ بخیر یار، درو چیز دیگه کربلای عباس هم دیگه امشب مو پخته کنیم. زبردست، زبردست. چرا کربلای عباس تنها بودیم، امشب کچ کمک شد. بالکل، بالکل. خدا اجر شی بده شما. آمین. پورا ټیم دوستای گل دیگه کار کده رهی است. ای آقای رمضان است. اینجا یک بلب ضرورت بوده، دیگه برای مو یک بلب زده. خدا اینا ره یک جان جوری بده. دیگه پورا ټیم دیگه امیتر کار کده رهی است. دیگی دال از مو تیار شده قومای گل. دیگه اینالی دیگی چاول درو بندوبست کده رهیه. یعنی آقای منور صاحب است. سلام علیکم. خوبی، بخیر، ټیک ټاک؟ چی تیاری است آقای منور؟ دیگه آقای ذاکر، یعنی 24 والا دیگه چهارم کانواییه بخیر. بس است 5600 چند نفر تقریبا، نه؟ آنه. بس تیاری شروع دیگه، ماشاءالله. شو بریانی برنامه دیگه. دیگه مو از مؤمنین گزارش مونی که به شکل انسان هم که است که از مو آمده مدد میده، همو تر باید ایز خادم که است کار میتنه. اور ای موکب که است تعلق شی کد یگو پارٹی نیست. بالکل، بالکل. که است یک نظام خادمای دیگه از مختلف چیزای. بالکل، بالکل. دیگه هر کس که آمده میتنه و هدیه میتنه، هر چیز هدیه مونه، هدیه میده انشاءالله. تشکر. سلامت باشین آقای ذاکر. جور باشین. اینه قومای گل، دال شی هم تیار شده برای زایرین. آقای مشا درو گڑ مونه. آقای مشا، خدا اجر شی بده شمو ره. قومای گل، شمو مینگرین، یعنی نانا، یعنی جوس، کیک وغیره تمام یک مادر اورده بود. خدا اونا را یک جان جوری بده، مسافرای شی ده منزل شی کامیاب کنه، هر مشکلات داره دیگه مشکلات شی آسان کنه. قومای گل، یعنی نانا هم آمدک دیگه، شکر الحمدلله برای دال. دیگه اینا دال پیکینگ موشه برای زایرین. یعنی دال هم است درو یخ شده رهی است. حاجی مصطفی، حاجی. کربلایی شده؟ آن برار جان، اینالی ره دم میری. خب. یک نفر طرف از ما بیا. آقای مشایی شده، ده خم ده دم میری نه؟ سرپوش بیل برار. سرپوش بیل. مشا، امو لبیش کی بال سنگ. اینه قومای گل، د ټیم پیکینگ است دیگه، پیکینگ دال. ماشاءالله پورا ټیم درو کار کده رهی است. خدا اینا ره جان جوری بده. کربلایی شی تیاره؟ تیاره برار. ماشاءالله. کربلایی چندم دیگ شیه؟ خب، چند دیگ دیگه شی تیار شده؟ خب، ماشاءالله. بالټیش خالی. کربلایی شم تیار شد آخر نه دیگ؟ ها برار جان، ایرم چمچ زای تیار. خدا اجر شی بیده کربلایی شما را. چاول پیکنگ شروع است. جوانا درو پیکنگ کده رهی است. خدا تمام را یک جان جوری بده. ماشاءالله برای زائرین دیگه کار کده رهی. قومای گل، ما شروعات ویډیو شمور گفته بودم که یک بنده خدا برای زائرین پیکنگ کده بوده چاول، دیگه ای امونا است. اینه قومای گل، دیگه پیکنگ میکنگ تمام مکمل شده ماشاءالله. دال پیکنگ بود، چاول وغیره. بس یک چند آدم از خانه میتره یک کم بیش نذر وغیره آورده، پارسل. دیگه ماشاءالله بسیار کلان کانوایی است، 115 بس است. دیگه منی ازو ماشاءالله نصفش هزاره است، نصفش پنجاب والا است. دوستای گل، باز در ټیمی ویلکمی زائرین باز ملاو میشه قومای گل. یعنی هم است برای زائرین پنجاب والا دیگه آماده است، تیار است. آقا، امشه چیز کار مونی؟ بس هم د خیال نزدیک رسته. کجا رسته؟ حال احوال داری؟ خو خو خو. بالکل. قومای گل، مینگرین تمام برای رشتہ دارای خو انتظار است دیگه. اینال بس مایه، بس هم دیگه تقریبا د بله بای پاس است. قومای گل، شما مینگرین که ماشاءالله چقدر رش است. تمام از خاطر فیملی خو، از خاطر یارا و دوستای خو آمدن برای ویلکمی زائرین، برای ویلکمی مسافرای خو. خدا تمام را میتر نصیب کنه تمام زیارتا را. ماشاءالله، ماشاءالله، زائرین جوان است. سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا۔ زہرا کے لال کی یہ ہوئی ہے عنایتیں، اعلان کر رہی ہے شہادت کی آیتیں۔ حر بن گیا، حر بن گیا ہے سورۂ توبہ حسین کا۔ سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا۔ دنیا میں بارگاہوں کا جاری ہے سلسلہ، تم نے جلا کے دیکھ لیا، کچھ نہیں ہوا۔ اب تو جگہ جگہ پہ ہے خیمہ حسین کا۔ سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا۔ ہاں، ہاں، معصوم کے ارادوں کی رکھتے ہیں یوں خبر۔ سجدہ کیا حبیب نے قاصد کو دیکھ کر، حالانکہ خط پڑھا بھی نہیں تھا حسین کا، ہاں، حسین کا۔ سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا۔ آیات لانے والے کو کیسا صلہ دیا، یہ کہہ کے کردگار نے رتبہ بڑھا دیا۔ جبریل تم جھلاؤ گے جھولا حسین کا۔ سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا۔ قربان ایسی آنکھوں پہ بینائی ہو گئی، نیام میں آتے وقت بھی اور جاتے وقت بھی، دنیا میں آتے وقت بھی اور جاتے وقت بھی۔ عباس دیکھتے رہے چہرہ حسین کا۔ سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا۔ نعرے سنے جو تیغ سے ہل من مزید کے، کوفے میں جا کے چھپ گئے فوجی یزید کے۔ دیکھا جو کوفے والوں نے حملہ حسین کا۔ سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا۔ حیران اس بیان پہ جبریل ہو گیا، نوکِ سناں پہ آتے ہی تبدیل ہو گیا۔ اب اور رعب دار ہے، اب اور رعب دار ہے لہجہ حسین کا۔ سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا۔ دیتا ہے کوئی آ کے تکلم یہی صدا، جاؤ جو اب کے نیمۂ شعبان کربلا، پڑھنا ضریح پر یہ قصیدہ حسین کا۔ سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا۔ مولا حسین، مولا حسین، مولا حسین، مولا حسین۔ مولا حسین، مولا حسین، مولا حسین، مولا حسین، مولا حسین، یا حسین، یا حسین، یا حسین۔ سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا۔ اب تک بچھا ہوا ہے مصلیٰ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا۔ کیا لطف آ رہا ہے انہیں انتظار میں، دروازۂ علی پہ کھڑے ہیں قطار میں۔ نبیوں میں بٹنے والا ہے، نبیوں میں بٹنے والا ہے صدقہ حسین کا۔ سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا۔ زہرا کے لال کی یہ ہوئی ہے عنایتیں، اعلان کر رہی ہے شہادت کی آیتیں۔ حر بن گیا، حر بن گیا ہے سورۂ توبہ حسین کا۔ سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا۔ دنیا میں بارگاہوں کا جاری ہے سلسلہ، تم نے جلا کے دیکھ لیا، کچھ نہیں ہوا۔ اب تو جگہ جگہ پہ ہے خیمہ حسین کا۔ سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا۔ ہاں، ہاں، معصوم کے ارادوں کی رکھتے ہیں یوں خبر۔ سجدہ کیا حبیب نے قاصد کو دیکھ کر، حالانکہ خط پڑھا بھی نہیں تھا حسین کا، ہاں حسین کا۔ سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا۔ آیات لانے والے کو کیسا صلہ دیا، یہ کہہ کے کردگار نے رتبہ بڑھا دیا۔ جبریل تم جھلاؤ گے جھولا حسین کا۔ سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا۔ قربان ایسی آنکھوں پہ بینائی ہو گئی، دنیا میں آتے وقت بھی اور جاتے وقت بھی، دنیا میں آتے وقت بھی اور جاتے وقت بھی، عباس دیکھتے رہے چہرہ حسین کا۔ سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا۔ نعرے سنے جو تیغ سے ہل من مزید کے، کوفے میں جا کے چھپ گئے فوجی یزید کے۔ دیکھا جو کوفے والوں نے حملہ حسین کا۔ سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے۔ سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا۔ مولا حسین، مولا حسین، مولا حسین، مولا حسین، مولا حسین، حسین، حسین۔ مولا حسین، مولا حسین، مولا حسین، مولا حسین، مولا حسین، مولا حسین، مولا حسین۔ زیارت قبول، زیارت قبول، زیارت قبول۔ دیگه جور؟ شکر الحمدلله. مولا حسین، یا حسین، یا حسین، یا حسین۔ سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا۔ اب تک بچھا ہوا ہے مصلیٰ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین کا، سجدوں کا بادشاہ ہے سجدہ حسین۔